عادي عاد بان أمور قونين أنا وضعنا هنا قرب الشوكتة وآيو التان مانت التاقن إيه أينو عرقنا وحوية دي الدولة دي سومالي اللان ماشي يا راي إيه حين دادها كإيبين إني إيه حين لعين سومالي اللان باون عني إيه اللي بتقلي حين وقفة هنا أمضة إيه عالمك إيه أفريكا وحوية سري اللي عبد دادين لها وحوية دي بقية قيبتي قورتي ده أو سريبان قاري لهاي إلهي هسوها دي إيه أو إلهي حقها كو صوت داري إيه دي هذا الله بكوها الله يا عيد هاي هذا الله أم دي بالله يا بنت هاي وإيه جارك يو دقال كتيرو أم ناس عال إنو دي دينو يا ماشا لي على الصوم وإيه بان كورو موسبي حقوق بدأ بيالي هيني كاي ينك للي هاي سايب عن قاعد موسبي إما رب إنتم كفا حرلون ميل مشرع يلي اللي يستقو ينيو أنا حفلة دا أمام قرصة مهرة أمام ميل يا رأيو كاها الله يلي هذا وقد إمايا وإيه بعين ومن سعانو دي الصور واقعها وإيكاد عينو أبنها قولك الصور وينو أرقنا أو إلهي وأوسو إلين دوا إن شاء الله واني ودركي سونالي لان موسبيحي أسلوه كورو كان أسلوه دركي بدادين واقع كله وعند وضيال هذا خطك تليفونك وحسيت توسو قترتا مرواد عبد قولي أو كميدة حبلها قربة شوكتا سومالا قد يد سومالا نسيوين غورو ليا مرواد سوردوو مدوين كودن بي سومالا خلاف سياسيات وعكرم بها كتشرا بل سوردوو سيادرة حالة دلكا دلكينا وينا أغناني إن أي آد إن بدان مدو مخشان سنبا إن ودن خو قيري قيري وكتري إن تاسنا هنتي dadiyow Soomaaliland qiimeynaya ama qadiyada Soomaaliland iyo Soomaaliland halkii laga keenay dareensan oo wax badan wax ka og ama ba halkay u socdeen raba in ay gaaraan ayaa intaaba kulay ilaalinayay oo gaar ka hayay haday tahay qaybta mucaaradka iyo haday tahay qaybta shacabka ba runtii aad iyo aad baan u murugoonayna noqdaan aan qurba joogta waayo tan maanta taagan ee aynu aragnaa waxa weeye dawladdi Soomaaliland runtii iyagu waxay leeyihiin jabhad baa baxday ama cid baa jabadeeyneysay anigu maanta waxaan hadan ka cadeynayaa in xukuumadu ay jabadeeyneyso oo xukuumadu halkii ay dalka kale hagi lahayd ama ay dadkan ay masuulka ka tahay ay dhowri lahayd ay ka ilaalin lahayd dhibkaad iyo jeer iyo dhiigan qubanaya ee sayre fudud u qubanaya halkay ka ilaalin lahayd iyagu ku jabadeeyneen madaxtooyadii iyo hadii ay badankeeda leeyahay deegay qaybtii guurtida oo sareeban gaari lahay ilaahay soo hadeeyay oo ilaahay xaqqa ku soo daree de hadalada ku hadlaya ay tahay hadalad umadiba la yaaban tahay marka aan waxaan u maleynayaa de dawladii haday dawlad wanaagsan ay ahaan lahayd maanta tanina taagnaateen dawladii ma qortay 5 sano ka hor ama 6 sano ka hor ee musadi hoggaaminayay iyaga hadii ay badankeed leey dalkan aan dan karahayn runtii aad baan uga xunaanay ugana murugoonaynaa xunud xukuumi doorasho say xukuumadu waxaan ognahay inay ka shaqeynayso arrimaha doorashooyinka oo khilaafku laysa ka taagan yahay ee adu jabhada la xukuumadu jabhadeenaysa maxaa ku kulifaya may waxaan anagu cadeynaynaa anagu dad siyaasiyiinta dadka dalka ugu waaweyn baan ka midnahay arrinta madaxweynaha ka taagan ee muddada imaka dhowrka sano ah waliba deeshantii sano waaba labadii sano horeeyay uu barbarad buu ahaa oo jabhada ayuu barbaranayay laakiin saddexdii sano u dambeeyay iyo bilihii kale ee ku xigay sareeban gacal uu ugu daray sida uu ugu daway jabhad weeye iyagaa jabhad ah wallaahi iyagaa jabhad ah Soomaaliland waxaan u leenahay jabhad baa madaxweynaha ka dilaacday umada kale waa inay tashato systemkay ku tashanayeen waanu cadeynaynaa waxaan maanta u soo fadhiistay sidee ku tashanayeen ee ay dalkan uga badbaadin lahayn jabhad baa madaxweynaha ka dilaacday ee dawladda isku sheegaysa sidii ay iyagu maxaafiyiin u noqon lahaayeen haday yihiin kuwa fadhiistay oo fadhiya buuraha iyo haday yihiin kuwa shacaba oo hargeysa ag jooga iyo berbera iyo burco systemkii iyo qodobkii ay dalkan ku badbaadin lahaayeen ayaanu anagu wadnaa oo maanta ummadda ugu baaqayna runtii waa si wacan lay dhageystaan rabaa waxa weeye Muuse Diici iyo Sareeban Gaal iyo nin kale yaa hadal inay taahin dalka waa laga qarto systemkii la qabanayaa waa macadaynayna annaga sheegayna cadaynayna wax la yiraahdo doorasho jirto iyo wax doorasho ma jirto haday doorasho jirto oo aynu ogaynay doorasho jirto way koob iyo toban urur ama koob dhowr iyo toban urur ay dalka uga dilaaceen way dalka uu dagaal ka jiro oo naas aan aynu daydayno iyo meesha laga hado soo way baa kuu Muuse Diici uu kubada u ciyaarayay inay tahay iyana kale leeyahay sareeban gaar sababta ay dalkan iyo dad
حكومته وحان أوجنا هي أنا قلنا يشبه هذا هين تهاي حكومة دي سومالان ذلك كتشرتي بدحوينه هو جامين أيوة أن محاد إن داس كتير إسا حكومة ده شرتا أيوة كلا دميت هذا كتشرتا أنت تكون باغلة هاي الحلقة أيوة أنت تكون باغلة هاي الحلقة أيوة إسكو سو دواشة سو ما مغطوا حا وين تبكم ما تكسي قبان سخلاف كتشرون نو نو وحول يلا بس ما أيوة دكو غير غير كتشري وما يلا بروح أنا كلاينا أريال با شيء أو كشر يا إني بتكلم ما أنا وبنين بحيد حيدا ولا بحر وما أقولين وحنا وحول أيوة ما أرنا أيوة خوي كده مو صبي إما أنا بنتم كف عرلون مل مشرع يعني اللي يشتغل يني هو أنا حفلة ده أمام جرس مهرة أمام مل يا أيوة كه الله يلا ده وحد إماعي وين بعين وما سأنا جسوا واحد وإكدا إنه أقولهم كان كانوا كسوا سقطة هذا ما وحي للجهر تجلها هن ردي يشتو ده كان هو كتجلها أو كتب دارية وين صاد ما تقول يا البشر يا وأنا صاد ما تقول هذه هي بدل كده اللي هي ما تقولين ده خلينا ده خلنا عليه مو خلنا عليه لكن ماشي رأي إيه عندنا هيك إيدنا إني إيه ولا إيش سوينا الآن بعوننا إني إيه نبتقولي إنه جوف على إنه أمضى يا عالم كا يا أفريقيا وحوي يسوي لو بدارين يا وحوي مو صبيحي إيش أسلوه كم نمبر لما كنا أسلوه دكتور بدارين وعال قبل كاسو وينو أرجنا أو إلهي هو وسوي إلين دوا إن شاء الله وانا دكتور سوينا لين فانت قبل وحنا ولا نحن هاي سموتشيان يعني يقون دل يبعت يحمان تونا دل كأن كسر وجامين يعني أما أن يبعت أن كريم شبه هذا على سكة ما على سكة خبرنا يعني ما ها إن لا يعرض إن إنما ده عرض يعني ما كعرض لا يجري إن خيري إيش مسلم إن كريم سمر ما هو هاي أن يا أو أن أشعر أنا أن كان لي بوت قال لي لا هكا علي هني تين قال لي لا بيعان بار لا ري أو إلى هيك هابو ري oo aad ku diidantahay xumaanta iyo dulmiga dadka waa in aad halka meesha ku qaadato xamad deegaanka aad ka heshid waa in aad halka kuri ku diidan xarinka ka socda madaxtooyada ee laga soo mawaaridayo in aan laga maamulin waa in aad ummadaada iyo shacabkaaga u tagisid waxaan kala maxay beesha burco ee gobolka bari ka soo jeeda runtii in aan ka sameeyo in daawato oo idin dhageysatay oo idin dhageysatay si aan la xicilay ma leedan ka yeeli doono سمعنا يا بريسي إذا كان سمعنا يا بريسي أنه إذا كان يالي مينو واحد أو كتش أدام وقع وحن واحد بسنا دام رجل بس بعضي يا لابن عبر تعلو أو عبر لك سو سيدا برعو لنا كامو سبيعي ساس أيان ما أنت أنا قولي حيائي خير بري أين سيخ بنا برو عبر يدا يالي سيخ يبنى عدير يبنى كيدا اللي يدير من كاسا لما قالي ليش عيك سو سيدا نكا يدا وإن عدى دا حد شيء سيخ ما حد يقول يا الله ناس اللي هرجع اللي ده قال لي ما بعيد جماعة لا إنما ده اللي يرى وعروتي السيستم كودنا كعروتي يا كار كود ما كهار لي عيد وربالي وهذا تاي تاي إني كا إسم مسيح لي يا هذا تاي كيس سمرانة هلي تبغى وين نقول ده نقصي يعني وحنا وين قط جم مصبي إيه كاش يعني كلا سليم قاع ما كنا كقط ده كدور الشد ترى ولا خبطة أمي ده توي تعرف أمي ده كده جي يا way marwaaday beesha bariga burcaad xal nabadeed bay wadaan xadin bay wadaan beerta go'an libaxna waxa u tageen oo si arintaasii wada hadal loogu dhameyn lahaa hadii ay wadaan dadaal nabadeed oo ay buurta go'an libaxna ka mid tahay meelaha nabad ay u tageen maxaa ku jaban soo nabadun ka shaqeyn maayaan no no in badan bay ay nabad baan ka shaqeynayna maanta anigu waan isku suuci markay hadlayeen laakiin waxa ka dambaysay systemti ama magaranaysay ficilti ay qaadeen waxa weeye الدنيا روح اللي يلي مكة أي كاها بوضوها كتادو كاقلو عصان طاعي مركز قرن ويدي وحوالي الناس تكالت بقى بقلتا دوما ميل ناس يكالك سيدارا لنا كان محدا هاي فوكس إلي الاحتوية دو التقان عبارة إلي السلامان قال إلي كايني مكا التقان مدحوين أي سكو سيدي إلي سيد بحران للا فريستان إلي هدان دلك إذن كأيها بربرين أيها وإنا لوكا دعانتا لوكا ديغا قالين كالديغا لوكا قاريغانا لوكا ديغا قالين لديغيستي وإنا يهدان وإن سوناسي نعم مدد شبطوردن وداد إياه يا يا ده ما أنا ولا غير بين الوقت هيستقل يا رب أريتني مال ما مرسى سني لاس عانود يا سك ده نبي سنا لا خصقتا وإلا رزقنا جاك على دقته ما هين يا رب من بعض قدر يا أي غير كا عك عفن فدي أنا غير عك عفن فدي أنا ما لك قاي ما لك قدر يا رب جاك يا رب مش ما سمع عش هم أم هذا التغوي ما قبل تي يا جاني مسؤول كا يا جاني مسؤول كا يا كان رجع عروري يا أم
إسناد ودي إحنا كهنا وتشوف لنا سايبان قال وتشوف الوضع اللحمي أرنت ما هذا إن كفيل قصي قفته أو رجل سيدرو أو إذا ما سيدرو أرنت هو يقصي قرارني سه والله هو حن قروه أنا لما رمي حتى أنت كان لقى قمص تعان هبش عو حنو إيرينا يا أو إيرينا يا سيد دا عدا إينان كوتشرو شقبا لودري أي أوكان أو خطا هكا خطا المسبحين كأن سايبان قال وي ورقو دنبين حالك محاضر أركتها حالك أنا قو كتاليني وحان تاغنا اللي إذا قبل با وإن دولة باسة إيا وحوة باربا كافي تاليني حد هرسل سحو إذا قد أدا عدوين إذا قوان يدرخم بدادية وإن إذا قبل با اللي إذا قبل با إيا محالا سحانو وإن إذا قبل با بانكوري دولة هو ساي سقيا وإذا سانو قرالا إنما يرير يلوه تيال كافو خديا وقف يوم كان سمي سميا وميال كان لو كان بحبحيا Masha Allah soo dhawaada la jaanqaad shirkadda Telesom maxmil waxay ku diyaarisay adeega internetka ay fiber optica kaas oo xawaarihiisu kala go' lahayn waa guji waa isha bilikteeda intu soo gudlanaayo hadal bagam hagar la iku isticmaal social media kuna daawo wararka ciyaaraha iyo online gameska hadaba maxmil soo gasho gurigaaga xafiiskaaga iyo goobtaada shaqo fadlan nagala soo xiriir nambarka gaaban 121